انصاف ٿيندو. عاشقن کي ايمان وارن کي الله نصيب ڪندو پنهنجي جسم واري اکين سان پنهنجي خالق مالڪ پروردگار کي اکين سان ڏسندا. عرض ڪيو ته يا رسول الله الله ڪيڏو سهڻو هوندو. سبحان الله. الله جو ڪهڙو رنگ هوندو، الله جو ڪهڙو روپ هوندو. پاڻ فرمايو ته مان محمد جي صورت ۾ هوندس. من رآني فقد رآ الحق، جنهن مون کي ڏٺو ان رب کي ڏٺو. رب صورت کان پاڪ آهي. رب جيڪڏهن نظر ايندو ته مان محمد جي صورت ۾ نظر ايندس. ته جبريل عليه الصلوة والسلام وحي کڻي ايندو هو. ڪڏهن فرشتي واري صورت ۾ ڪڏهن انساني صورت ۾. جڏهن انساني صورت ۾ ايندو هو ته صحابه ڪرام مان حضرت دحية الڪلبي جي صورت وٺي ويندو هو. حضرت دحية الڪلبي اسلام آڻڻ کان پهريون پنهنجي 70 معصوم نياڻين جو قاتل هو. اسلام آڻڻ کان بعد ۾ حضور عليه الصلوة والسلام سان محبت ۽ خاص شهزادن حسن ۽ حسين سان ان کي بيحد پيار هو جو جڏهن به ايندو هو شهزادن کي ڪلهن تي کڻي مديني ۾ کيڏائيندو هو. انهن جي لاء جڏهن به ايندو هو ڪو نه ڪو تحفا طائف آڻيندو هو. شهزادا ڏسندا ها حجري مبارڪ مون صحابه ڪرام ويٺا آهن، ديهت ڪلبي آهي ته ڊوڙندا ايندا ها، ان جي ڪلهي تي چڙهي ويندا ها، ان جي پاسن ۾ هٿ هڻندا ها، ان سان پيار ڪندا ها، محبت ڪندا ها. هڪ دفعي جبريل عليه الصلوة والسلام ديهت الڪلبي جي صورت ۾ آيو. حضور جي اڳيون گوڏا ڀڃي ويٺو هو. شهزادن ڏٺو، ڊوڙندا آيا. مولا حسين ڪلهي تي چڙهي ويا. امام حسن جي پاسي ۾ هٿ هڻڻ لڳا. جبريل جي اکين مون پاڻي وهي آيو. حضور عليه الصلوة والسلام فرمايو ته اي جبريل! هنن شهزادن جو ديهت قلبي سان پيار آهي. اهو هنن جي لاء تحفا طائف آڻيندو آهي. جڏهن به ايندو آهي هنن جي لاء ڪجهه نه ڪجهه وٺي ايندو آهي. اهو هنن کي کڻي گهمائيندو آهي، هنن کي کيڏائيندو آهي، هنن سان بيحد پيار ڪندو آهي. شهزادن کي پيارو آهي. توکي ديد قلبي سمجهي ڪري توسان پيار ڪن ٿا. عرض ڪيائين ته يا رسول الله! وڏا وڏا شان وارا صحابي آهن. وڏي وڏي مرتبي مقام وارا، ڪنهن سان ڪائي ڀيٽ ناهي. تمام صحابه ۾ مون کي خلفاء راشدين ۾، عشر مبشره ۾، بدري صحابين ۾، ڪنهن به هڪ صحابي ڏي جي صورت ڪري اچڻ جو حڪم نه آهي. نه ته وڏا وڏا شان وارا صحابي هن، بهادر هن، ڪي محبت وارا هن، ڪي ڪهڙي حساب سان. ڪنهن ٻئي صحابي جي صورت ڪري توهان وٽ وڃڻ جو حڪم نه آهي. بلڪ حڪم آهي ته ديت قلبي جي صورت وٺي وڃو. سبحان الله. ان جو وجه اهو آ جو اهو توهان جي شهزادن سان محبت ڪري ٿو. احب الله من احب حسينا الله ان سان محبت ڪري ٿو جيڪو حسين سان محبت ڪري ٿو. سبحان الله حق مولا حسين. چاهي گنهگار به هيو، ايڏو وڏو گنهگار به هيو، بي ڏوهه بي گناهه معصوم نياڻين کي قتل ڪرڻ وارو قاتل به هيو. السلام عليک يا طبيب العصيان سلام توهان تي اي گنهگارن جا ڊاڪٽر. ته گنهگارن کي جيڪو نيڪو ڪار بنائي، گنهگارن کي جيڪو الله جو پيارو بنائي، ديهت قلبي جي صورت ۾ جبريل کي گهرائي، اهو مولا حسين آهي. سبحان الله. مولا حسين جي محبت، مولا حسين سان پيار الله تبارڪ و تعالي جنهن کي نصيب ڪيو آهي اهو وڏو خوش نصيب آهي جو جنت جي جوانن جو جنتين جو سردار به حسن ۽ حسين آهي. امام عالي مقام سيدنا امام حسين عليه الصلوة والسلام جي آمد تي. الله تبارڪ و تعاليٰ فرشتن کي جيڪي 6000 سالن کان وٺي معافي گهرندا رهيا، معافي نه ملي، مولا حسين جي آمد جي خوشي ۾ انهن کي معافي ملي. حضرت دردائيل فرشتو، حضرت سرسائيل فرشتو، انهن کي اهو مقام واپس مليو، انهن کي معافي ملي، توهان اسان تي مولا حسين جي صدقي الله تبارڪ و تعالي ضرور ڪرم فرمائيندو، مولا حسين جي صدقي جيڪي پنڌڙا ڪري آيا آهيو، الله تبارڪ و تعالي جن کي اولاد ناهي مولا حسين جي صدقي اولاد عطا ڪندو. حسينيت زنده. جيڪي بيمار هن مولا حسين جي هن ڏهاڙي تي دل سان مولا حسين جو وسيلو ڏئي ڪري خدا کان دعا گهرو الله توهان کي شفا ڏيندو. مولا حسين جي صدقي جنهن جي رزق ۾ تنگي آ هن ڏي خوشي واري ڏهاڙي تي مولا جي آمد جي سلسلي ۾ الله جي بارگاھ ۾ مولا حسين جو واسطو ڏئي ڪري دعا ڪندو الله توهان کي شاهوڪار بنائيندو. الله تبارڪ و تعالي مولا حسين جي جشن جي صدقي سڀني جون من جون نيڪ مرادون پوريون فرمائي. اسان جي جيڪي حياتي آهي ته مولا جو جشن، مولا جي آمد جي خوشي اها ان شاء الله تبارڪ و تعالي ٿيندي رهندي هميشه جاري ساري رهندي. آمين. مولا امام مهدي عليه الصلوة والسلام جي آمد جو ظهور جو وقت قريب آهي. امام مهدي عليه الصلوة والسلام جن عنقريب جلوه افروز ٿيڻ وارا آهن. اهل محبت اهل ايمان تيار رهن جڏهن سڏ ٿيندو ڪربلا وارو سسٽم نه ٿيندو. جو ڪربلا ۾ صرف 72 آيا. مڪي مديني کون وٺي ايران تائين مسلمان ها، تمام مسلمانن مان 72 آيا. اڄ مولا جا عاشق هزارين هن، لکين هن، ڪروڙين هن، اربين هن. ته مولا امام مهدي عليه الصلوة والسلام جي مٿون پنهنجو ڌن، من، جان، ٻار ٻچا سڀ قربان ڪرڻ جي لاء تيار ٿي وڃو. ته جڏهن امام مهدي جو ظهور ٿيندو اسان پنهنجو هر شيء مولا جي قدمن ۾ قربان ڪنداسين. انهن جي غلامي ۾ انهن جي قيادت ۾ الله تبارڪ و تعالي پوري ڪائنات جي اندر اسلام جو بول بالا ڪندو. عدل و انصاف جو بول بالا ٿيندو. هر طرف خوشيون هونديون، هر طرف عدل و انصاف هوندو، هر طرف جيڪو آهي اسلام هوندو. مولا امام مهدي عليه الصلوة والسلام جن اهل بيت اطهار جي مولا امام مهدي جي اها محبت پنهنجي ٻچن کي سيکاريو. آخري وصيت جيڪي نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جن فرمائي. حضور عليه الصلوة والسلام فرمايو، ادبوا اولادکم ثلاث خصال، پنهنجي ٻچن کي ٽي شيون سيکاريو، حب نبيڪم وحب اهل بيته وقراءة القرآن، پنهنجي ٻچن کي ٽي شيون سيکاريو، پنهنجي نبي جي محبت، پنهنجي نبي جي اهل بيت جي محبت ۽ قرآن ڪريم جي تعليم. اهي ٽي شيون انهن کي سيکاريندؤ اهي ڪڏهن گمراهه نه ٿيندا. دنيا جي اندر مذاهب جيڪي به آهن، اسان جي مسلمانن جي اندر فرقا جيڪي به آهن، انهن ۾ هاڻي صرف ٻه ڌڙا آهن. ڪوئي بريلوي ديوبندي ناهي، ڪوئي شيعو سني ناهي، بس حسيني ۽ يزيدي. هاء هاء سبحان الله نعره حيدري حسينيت زنده باد. يا حسيني يا يزيدي. اسان حسيني آهيون، اسان جي اولاد حسيني آهي، اسان مولا حسين جا غلام آهيون، اسان انهن جي غلامي تي ناز ڪيون ٿا پيا، الله اسان کي مولا جو غلام بنايو آهي، اسان جي اولاد انهن جي غلام آهي، جڏهن امام مهدي عليه الصلوة والسلام ايندو انهن جي غلاميء ۾ اسان کي الله نصيب ڪيو يا اسان جي اولاد کي ته پهريون پهريون اسان هونداسين. الله تبارڪ و تعالي منهنجو ٻڌايو توهان کي ٻڌندو. اها آيت جيڪي پڙهي ويو آهي مجرمين واري چوي. نعره حيدري. الله تبارڪ و تعالي پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو، قل يا عبادي الذين اسرفوا علي انفسهم لا تقنطوا من رحمة الله ان الله يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم. قل يا عبادي الذين اسرفوا. حضور عليه الصلوة والسلام کي الله فرمايو، منهنجا حبيب چئو منهنجي انهن ٻانهن کي، اسرفوا علي انفسهم جن پنهنجي جانن تي ظلم ڪيا زيادتي ڪئي، لا تقنطوا من رحمت الله الله جي رحمت کون مايوس نه ٿيو. ان الله يغفر الذنوب جميعا الله توهان جا سڀ گناهه بخشندو. انه هو الغفور الرحيم بيشڪ اهو بخشڻ وارو ۽ رحم ڪرڻ وارو آهي. الله تبارڪ و تعالي ڪنهن گناهه جي تخصيص نه ڪئي. يغفر الذنوب جميعا توهان جا سڀ گناهه بخشندو. جڏهن الله تبارڪ و تعالي سڀ گناهه بخشيندو ته پوء جهنم ڇا جي؟ جڏهن سڀ گناهه بخشيندو ته پوء جهنم ڇا جي لاء؟ جهنم جيڪو ٺهيو آهي ته ان ۾ ڪوئي نه ڪوئي ته ويندو. گنهگارن کي فرمائي ٿو، نه گهٻرايو، الله جي رحمت کان الله توهان جا سڀ گناهه بخشيندو، پوء جهنم ڇا جي لاء ٺهيو آهي؟ جهنم ۾ ڪير ويندو؟ جهنم ۾ گنهگار نه ويندو. جهنم ۾ مجرم ويندو. جهنم ۾ گنهگار نه ويندو، جهنم ۾ مجرم ويندو. مجرم جي متعلق الله تبارڪ و تعالي ارشاد فرمايو، وامتازوا اليوم ايها المجرمون. سوره ياسين ۾ الله فرمايو، قيامت جو ڏهاڙو ٿيندو، گنهگار، مجرم، مؤمن سڀ ميدان محشر جي ميدان ۾ گڏ ويندا. الله گنهگارن کي نه فرمائيندو. نعرہ حیدری۔ الله حيدر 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 سبحان محشر ۾ گنهگار به هوندا، مجرم به هوندا، مؤمن به هوندا. الله تبارڪ و تعالي فرمائيندو، وامتازوا اليوم ايها المجرمون محشر جي ميدان مان مجرم الڳ ٿي وڃو، گنهگار نه، مؤمن نه، مجرم الڳ ٿي وڃو. ٻي جڳهه تي الله فرمايو، ونسوق المجرمين الي جهنم وردا ونسوق المجرمين الي جهنم وردا ۽ جهنم جي طرف پيرين اگهاڙي مجرمن کي هڪليو ويندو. گنهگارن کي نه، مجرمن کي پيرين اگهاڙي جهنم ڏي هڪليو ويندو. اسپيڪر خراب آ. هلو. چمن چمن گلي گلي علي علي چمن چمن گلي گلي علي علي نعرہ حيدري حسينيت حسينيت يزيديت. ونسوق المجرمين الي جهنم وردا ۽ هڪليو ويندو مجرمن کي جهنم جي طرف پيرين اگهاڙي. مجرمن کي هڪليو ويندو، گنهگارن کي نه. ٽين جاء تي الله فرمايو، ويعرف المجرمون بسيماهم محشر جي ميدان ۾ يعرف المجرمون بسيماهم سڃاتا ويندا مؤمن پنهنجي چهرن ۾. دنيا ۾ جيئن منافق سڃاتو ويندو آهي. صحابه فرمائن ٿا، ڪنا نعرف المنافقون ببغضهم عليا يعرف المجرمون بسيماهم. فيؤخذ بالنواصي والاقدام. سڃاتا ويندا مجرم قيامت جي ڏهاڙي پنهنجي پيشانين مان، چهرن مان، مٿي جي وارن مان، يؤخذ بالنواصي، مٿي جي وارن مان انهن کي ورتو ويندو، والاقدام، پيرن جي نهن مان، مٿي جي وارن مان پيرن جي نهن مان، انهن کي ڪلول وانگر هيئن گهمائي جهنم ۾ ڦٽو ڪيو ويندو. قيامت جي ڏهاڙي محشر جي ميدان ۾ سڃاتا ويندا مجرم، گنهگار نه مجرم جيڪر سڃاتا ويندا، انهن کي مٿي جي وارن پيرن جي نهن کان پڪڙي گهمائي ڪري جهنم ۾ ڦٽو ڪيو ويندو. ٻي جاء تي الله فرمائي ٿو، ان المجرمين في عذاب جهنم خالدون. بيشڪ مجرم جهنم جي عذاب ۾ هميشه رهندا. سبحان الله. خوشنودي امام زمانه باواز بلند تر صلوات. حسين ڪي عطا هي وي جهان پي دل ڪو چين هي. حسين ڪي عطا هي وي جهان پي دل ڪو چين هي. لکان يزيد مر گئي اڃا تائين حسين هي. تيري عقل وچ فتور هي. دماغ وچ فساد هي. يزيد زنده باد نہیں حسين زنده باد. حسينيت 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 نعره حيدري. لبيک يا حسين. ان المجرمين في عذاب جهنم خالدون بيشڪ مجرم هميشه هميشه عذاب جهنم ۾ هوندا. گنهگارن جي لاء حضور جي شفاعت آهي. گنهگارن جي لاء الله فرمائي ٿو لا تقنطوا من رحمت الله الله جي رحمت کان مايوس نه ٿو. ان الله يغفر الذنوب جميعا الله توهان جا سڀ گناهه بخشي ڇڏيندو. حضور جي شفاعت ڪنهن جي لاء آهي؟ شفاعتي لاهل الڪبائر من امتي، منهنجي شفاعت امت جي وڏن گنهگارن جي لاء آهي. هلڪا سلڪا گنهگار ته پنهنجا پير ئي ڇڏائيندا. وڏن گنهگارن جي لاء شفاعت حضور عليه الصلوة والسلام جي آهي. ته مجرم ڪير آهن؟ نعره حيدري. سبحان الله نعره حيدري.